بسم الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوکے۔ قل أعوذ برب الناس. تو بگوش کہ من پناہ ءَ زوراں انسانانی پہازوک ءِ سرا۔ ملك الناس. انسانانی بادشاہ ءِ۔ إله الناس. انسانانی معبود ءِ۔ من شر الوسواس الخناس. چہ گندگی ءَ پہ چیرکائی وسواس دور دیوک۔ الذي يوسوس في صدور الناس. ہما کہ وسواس دور دنت مہ انسانانی دلانی تہا۔ من الجنة والناس. آ چہ جنان انت ہم و چہ انسانان انت ہم۔